السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مراگش وشی صبح من مہلکہ بلوچ چہ دلی جولانکی انچی شمارا وش اتک کناں۔ امید کناں کہ صبح بندات چہ شری انچی بیتا و دعا کناں شی اختتام ہم وشی انچی بی۔ گلیں چاروکاں، ہما وہدا کہ پاد کائیت ہاں، گڑا شما کمو بچکندیتاں۔ بچکندے شمے زند بھی وش گوزی اور شمے مزاج بھی کمو وش بی۔ شمے کہ مزاج وش بی، لوگا دگرانی بھی مزاج وش بی۔ شمے کپتگیں چہرہ جو دگہ چاراں، آیانی بھی موڈ آف بی۔ لوگا کوشش ہمے بکنے سجی تی موڈا کمو آن بکنے، کمو خوش ببیتاں۔ ہمے زندے۔ ویسے مراگش ءَ اسٹارٹ کنیں، بلے آئی ءَ چہ پیسرا ما رواں تی کو ہوسٹ حفظہ ءِ کرا۔ جی حفظہ۔ السلام علیکم، من حفظہ شکیل، وش اتک کناں شمارا وتی پروگرام ءَ۔ بقول مہلکہ ءَ سہب ءِ سرا واب ءَ چہ پاد کئیت ءُ بچکندیت ءُ وتی موڈ ءَ آف مکنیت، انچو کہ لہتے کس کپنت۔ بگو۔ انچو کہ لہتے کس کپنت، وتی سہب ءِ سرا واب ءَ چہ پاد کنت، گڑا پورا روچ کپگے گونا روت، نرنڈگے گونا۔ بایدے کہ شما واب ءَ چہ پاد کئے بچکندیتاں۔ بایدے کہ شما واب ءَ چہ پاد کئے بچکندیتاں۔ کدی کدی گوشاں نا، مئے کرا کالر بھی کایاں نا، انچو ملور ملوری آواز توارے، ما یقین کن ما انرجیٹک جب پروگرام کنی گڑا ما ڈس ما بھی سست بیں۔ منی ماسی کدی کدی کہتے ہیں، گلیں چاروکاں، گلیں چاروکاں، منی مردماں، ویسے مرچی ما دیوان کنی بس شمے گما، مارا کال بکنے تا اے دیوانا بہر بزیرتاں، او مئے مراگشا بہر بزیرتاں، وتی دل گپے ترانی بکنے تا۔ ما دیوانے بھی گپا کنگے کہ اگاں ما دیوانے کنی اور دیوانے توکا چار مردم بالکل انرجی توکا ہبر بکنا، کسی غیبتا بکنا، او گلاتون ترا پتہ ایں، شراتونا چے کتا، شریں، بلے پنچمی مردم ایشان تو سستے بی بی کلی بچو بیچاری۔ اے چاریں مردم واپس وتی سرجینی سرا، بلے دیوان خراب بی۔ ہمے سستے مردم جو بچے تو بچا بی نا دیوانے، اے سستے مردم ہمیشہ سست کدگی مردمانا۔ حفظہ تئی سہیلی انچوش ہستے کدی؟ بیتا اور انگا بھی ہستے۔ اگر ما چار کس نشتگی بقول تئی پنچمی کس کے گڑا پورا گیدرنگ بورنگ بیتے۔ آئی یک موئے داکاں۔ ما وتی اسکرین پشتا بھی ہبرے چے کہ من گو کہ اے دیوانے صحیح ہے اور دیوانے توکا ظاہر ہے ہبرے ما سجی یک فیملی ہے اور گلیں چاروکاں مئے ادا جو وشیں دیوان بھی، یعنی کہ صوبے سرا ما کائیں اور صوبے سرا ما ادا گپ، مطلب، پہلا تو مئے، پہلا گاڑی توکا یک دیوانے بھی، ما کمو گانا اش کنیں، کمو وشی وشی گانا اش کنیں، کمو موسم لحاظا گانا اش کنیں، کدی کدی موسم سک گرم بھی، تب بھی ما یکدم گاڑی توکا مستی مذاق کے مارا پتہ ہے، مارننگ شو کنگی مارا، شمے گما ہمگرنچ بیگی۔ ایکٹیو بیگی۔ شمے گما ہمگرنچ بیگے واسطہ صوبے سرا، صوبے سرا ما پاد کے مارا کندگ پڑی۔ پدا ما جب وشا کائیں، نی ما تیار بھی بہ گئے، میک اپ بھی کنگے، وتا تیار بھی کنگے، پدا ما گپ و تران کنگے، پدا ما اکثر کوشش کنیں کہ کوئی نیگیٹو گپے ما بھی، کدی کدی ما کسی برائی بھی کنیں، وشی چکا، یا برائی بھی ما کامیڈی توکا کنیں نا، حفظہ؟ ہاں، بالکل۔ کوئی سیریس نہ۔ چیا تو سیریس نہ زیرے زندگی یارا؟ اگر تو وتی زندگی سیریس زیرے نا، گڑا تو دیما بھی ہما ہی سیریس بے، کدی بھی تئی لائف توکا کوئی ہنسی مذاق خوشی نہ تے۔ چیا نہ تے؟ سیریس ہی سیریس بیتے۔ جب تو نیگیٹیوٹی توکا گوزے نا، تئی پورا سینس ہما نیگیٹیوٹی توکا ہی پسی۔ ایشیا منی کرنچ سکتا گلیں چاروکاں، ایشیا ہر چبی منی کرنچ سکتا، منی ہبرا بالکل۔ ہاں، بالکل۔ من ترا چی انسپائرڈ بائیں جو کہ منی دماغ بازی ہبر کہتے۔ چونی چونی۔ مطلب نالج کہتے سینس توکا۔ کہتے۔ شریں، شریں، شریں نالج بھی زیرو، منی کرنچ خراب خراب نالج مزیر۔ ادا مئے گما کالر ہمراہ داری کنگے، مئے فرسٹ کالر سعیدہ ہمارا کراچی انچی مئے گما گپ کنگ لوٹی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام۔ جی مہلکہ، تو جوڑے، شریعہ جوڑ بیتگے؟ ماشاءاللہ، ماشاءاللہ، تئی پروگرام سک وشاں۔ تئی پروگرام سک من دوست باں۔ ما جی ہاں، کال توکا، تئی ہبر منا آئی گئی۔ ہلو۔ سعیدہ، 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 منی توار پیداکے سعیدہ جان؟ بالکل تئی توار آئے گئی منی کرا۔ اللہ منی جان، چونے تو؟ شکر الحمدللہ، تو جوڑ وش ئے، منی زاگ، منی جنک، منی شررنگی خوبصورتی مہلکہ۔ منی مات، منی دل، منی جان، منی شررنگی وشرنگی۔ چی تئی پروگرام منا سک دوست باں، تئی گپ و حال منا دوست باں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ ترا ایک ذہانت داتا، ایک انٹیلیجنٹ ہے مئے بلوچ راج قوم توکا۔ اللہ ترا را ہنچو سلامت بکا، اللہ ترا خوش بکا اور ہنچو معلومات بدے۔ اور دومی گپ ایشے کہ تو وتی پروگرام ءِ تہا انچو میسج کنوئے بکا کہ مئے بلوچ زالبول دیمروی واسطہ مطلب کار بکناں۔ انچو کہ سوشل ورکراں کار کناں، یعنی کہ مئے بلوچانی ویکسینیشن زالبولانی واسطہ اور چکانی ویکسینیشن واسطہ اور دومی ایجوکیشن واسطہ۔ تو بالکل۔ ہنچیں بھی معلومات بہ دے۔ اور تو دئے گئے ماشاءاللہ۔ نا سعیدہ، کوشش ہمیں کنگے سعیدہ کہ بلوچ مئے قوم جو استے، مئے جنین خاص کر، مئے جنین خاص کر مارا چہ انسپائر بہ باں۔ او اگر آئین توکا چیزیں ٹیلنٹ اسی آیا یا پیڑگ ما ہمگرنچ بیگ لوٹاں، گڑا دیما بیایاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، تو شما جو استے نا رول ماڈل ہے۔ شمئے وشیں تمام زالبول جو اینکر پرسن ء، نیوز کاسٹر ء، ماشاءاللہ، اے یک رول ماڈل ء۔ سوب ء سرا تو من انکا اپریشیٹ کو سعیدہ، انکا انکریج کو نا کہ منی سوب ء سرا اون جو اسے 4 کلو بڑھت۔ نا، تو قرض ہے، تو قرض ہے، منی چک تو قرض ہے۔ اے پروگرام بھی مارا دوست بی اور خاص کر بینش بخش نیوز کاسٹر، اے مارا سک باز دوست بی۔ آئی تو ابری دگری بینش پرسنالٹی دنیا ء را دوست بی۔ ماشاءاللہ، انچیں سافٹ پرسنالٹی اور بائی نیچر بینش یک بہترین انسانی۔ باز منتوار۔ باز باز منتوار سعیدہ، باز باز منتوار۔ کال کٹ۔ ہاں، سعیدہ باز باز منتوار۔ ویسے تئی صحیح گپے، مئے ہمیشہ کوشش ہمیں بی کہ ما اگر یک گیسٹے بھی توار کنیں تو سرحالاں چو ایر بکنیں کہ مردم مارا چی انسپائر بہ باں۔ انچو کہ حفظہ منان چی بازی گپ زیری۔ شما گوشے مالک امرو تئی تعریف کن، نا، ما تعریف و نکنے، حفظہ منی تعریف کن، حفظہ کہ ما تعریف کن۔ من تئی تعریف لازمی نہیں کہ تعریف دیما بہ بیت، تعریف دلے توکا بہ بیت کنتے۔ نہ لوٹی، ما دلے آنا چونزر گولیں چاروکاں۔ نی تو منا بگو کسی را بگو کہ تو منا دوست دارے، شی دوستی دلے توکا بیگ لوٹی، بھائی تئی دلے توکا ما ہمیں تو نا، اگر دیما پیش درے مردم آسمان بال بیتے، زیادہ گنوک۔ شرے ابری اشی توکا برائی چیے؟ نی شما منا بگوشے، اے نا شما سجی منا بگوشے تاں کہ یک مردمی دلے توکا تعریف کنگے، ادا زنا چی لاؤڈ اسپیکر لگے تا یا کنیکشن ہی کوئی دلے ابر وارا رکھتی۔ مارا دلے ابر نا، مارا پریکٹیکلی بیت بگوشے تاں، مارا سمجھائنے تا کہ شما مارا دوست دارے، مارا بگوشے تا کہ ما چو شرے شمے دیما، چکر ما زیادہ ہی چکر ما کمے شمے دیما، دلے توکا تعریف منا نہ لوٹی، کسی بھی نہ لوٹی۔ توکا ہی تعریف وشی، مردم ورنہ آسمان انچو بال گرتے نی گڑا تعریف پدا قابل بھی نہ بیتے، انچو گنوک بیتے۔ گو شری گنوک بیتے، وہ شری ابری گنوکی زنا خراب ہے، کدی گنوکی بھی شری ابری۔ ادا میں ما کورے ہمراہ داری کنگے جمیل شوہاز کو جنچی۔ جمیل بلیدی انچی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمیل شوہاز، میں گما گپ کنگ لوٹی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمیل۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چونے جمیل؟ چونے مالکہ بلوچ، شکر و وشے۔ الحمدللہ، تئی دیما یا شکر و وشا۔ تو بگو تو چونے، تو من گندگ نہیں آئے گئے۔ ہاں، شکر حفظہ بلوچ، من چہ 2011 وشی تو چارگاں، بلے 2017 دی من چہ مراب من گوش دارگاں شمارا۔ ماشاءاللہ، تو میں کوانی دوست ہے۔ ہلو۔ نا، جمیل تو ہمارا بگو۔ جمیل، جمیل ترے گپے گوشی۔ تعریف دیما کنگ لوٹی یا دل توکا بیگ لوٹی؟ سچی بگو جمیل۔ آئی ما شما 2011 کہ تو وش نیوز چارگاں، ہاں، ما گوش داشت، ما گوش داشت، ما گو تو وش نیوز کوانی دوست ہے، من ترا اے بھی گو۔ نی من ترا گوش گیا جمیل، تو منے یک ابری بگو جمیل، کہ دوستی دلے وشی ہے، دیما بھی تو پیش دار مردمارا کہ من ترا دوست دارا بھائی۔ ہاں، چہ 2011 تک من گوش دارگا، وتی 2016 دن، 2011 چہ 2016، نی اتکا 2018، نی اتکا 2020، نی تو 2021 تک تو مارا چارے، اور نی ما تئی واسطہ گفٹ بھی آرتا کورونا، اور کورونا چہ ترا سیف ضرور بکنتا، میں گفٹ ایکسپٹ مکنتا۔ باز باز منتوار جمیل۔ باز باز منتوار جمیل۔ گل شاروکا شما سجی میں مراگش باہر زرت کنے۔ اور مرچی ما میوزک کا، ما میوزک نیمگا بھی روگے۔ ما مرچی نی شمارا نی، میں جو میوزک بیک گراؤنڈ انچی شمے دیما کائیگے، نی میوزک اسٹارٹ کنی۔ اش کنے گانا۔ جی۔ ہاں جی۔ صوبہ گانا اش کنے تا نا۔ گانے چالو کنے، کنٹرول روم والے گانے چالو کنے۔ اے کدی کدی میں نا، اے انچو بھی نا پشتن چی مات نا، وتی جنکے تعریف دیما کا، بلے پشتن چی چپ۔ انچو کا۔ دنتانا گوجینی۔ تئی مات انچو کتا کدی؟ منی ماتا باز کتا۔ منی مات ہرچی کا منا دیما گوشتی۔ نہ، منی مات مردمان دیما۔ منی ماتا مردمان دیما منا گوشتا۔ منی ماتا منا سک جتا، کسانی او ما بلے ما لوگے لچی، لچی شیطانی چکی بیتگیں۔ گانا استی نیستی، گانا وانا اہتمام استی ویسے۔ ویسے ما گو مرچی ما گانا وانا کمو کری، صوبے سرا کمو شمارا انرجیٹک کنی، ایکٹیو بھی، ما بھی ایکٹیو بھی۔ دا کالر ہمراہ داری کنی، کیچ کو جنچی؟ ہیرا نواب شاہ انچی گپ کنگ لوٹی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہیرا۔ السلام۔ وعلیکم السلام۔ ہیرا، کیسی ہو؟ جی بالکل ٹھیک، آپ کا شو بہت اچھا ہے۔ اللہ، تھینک یو میری جان۔ ہیرا، کیوں اداس اداس ہو؟ جی نہیں، گلا تھوڑا خراب ہے۔ تو گلے کو تھوڑا زور دو تاکہ گلا بس ٹھیک ہو جائے۔ ہیرا؟ آپ کے گیسٹ بھی بہت اچھے آتے ہیں۔ یہ گیسٹ نہیں ہے بھائی، یہ کو ہوسٹ ہے۔ جی جی، پتہ ہے، پکاتی ہے نا۔ اس کی تعریف مت کرو ہیرا، یہ اڑ جاتی ہے۔ نہیں، میں نہیں اڑتی ہوں۔ جی۔ اللہ ہیرا، تھینک یو، آپ نے کال کی۔ اور کچھ کہنا چاہتی ہے پروگرام میں؟ بہت بہت شکریہ ہیرا، آئی لو یو۔ بھائی، میں سب کو سچی جنیناں نہ گوشگ ءَ آں، من شمئے سجنانی ما دوستی کناں، منی مہر گیشی، ما دیما دوستی ءَ پیش داراں۔ نی ما اشکن ایک سوتی، سوتی نیمگا رویں۔ تو بھی گانا جاؤ۔ ہمراہداری کنگے یک کالرے، گانے کنٹینیو کنے، بلے آئی ما اور یک کالرے بھی زیری۔ ارباز کوئٹہ انچے گپ کنگ لوٹی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام میڈم، آپ خیریت سے، ٹھیک ٹھاک ہو؟ اے ارباز، میں ٹھیک ٹھاک، آپ کیسے ہیں؟ شکر الحمدللہ۔ کوئٹہ کی مارننگ، اچھا، کوئٹہ کی صبح کے بارے میں بتائیں، ٹھنڈی صبح ہے نا؟ ٹھنڈی صبح۔ الحمدللہ، بہت اچھی موسم ہے۔ ظاہر سی بات ہے، کوئٹہ کا موسم تو سردی رہتی ہے۔ کوئٹہ، کوئٹہ ہے۔ ان دنوں میں۔ ارباز، پروگرام دیکھ رہے ہیں؟ جی، جی، زبردست۔ میں تو روز دیکھتا ہوں آپ کا پروگرام۔ روز کال کیوں نہیں کرتے پھر ہمیں؟ اکثر بزی رہتے ہیں نا، اس لیے تو بس بزی رہتے تو میں نے کہا چلو ٹھیک ہے، آج مل گیا تو میں نے کہا چلو بات کرتے ہیں۔ ارے، بہت بہت شکریہ۔ کچھ کہنا چاہتے ہیں پروگرام کے حوالے سے؟ پروگرام کی۔ جی، جی۔ ماشاءاللہ، بہت اچھے پروگرام آپ کا جو ڈیلی روٹین کا جو پروگرام ہوتے ہیں، آپ جو لوگ آتے ہیں یہاں پہ اور بات کرتے ہیں، ہمیں بہت اچھا لگتا ہے۔ ہے نا؟ اسپیشلی جی ہاں، آپ جو ہوسٹنگ ہوتی ہے، ہمیں بہت اچھا لگتا ہے۔ بس گانا وانا سنتے ہیں آپ؟ کون سا فیوریٹ سانگ بتائیں اپنا؟ فیوریٹ سانگ تو ابھی، میں کیا بولوں، میں زیادہ تر تو انگلش سانگ سنتا ہوں۔ انگلش؟ اور ہائے ہائے، انگلش سانگ سنتے ہیں بھیا۔ یہ کیا انگریزوں نے بس۔ اور یہاں پہ جو کوئٹہ میں ہمارا جو ہے یہ اظہار علی، اظہار علی بہت اچھا سنگر ہے۔ اچھا، اچھا، ان کے گانے سنتے ہیں۔ جی ہاں، وحید ہے، وحید لڑکا ہے، وہ کاکڑ، وحید چلے ارباز، اور کچھ کہنا؟ بہت بہت شکریہ ارباز، آپ نے کال کی۔ گانے کنٹینیو کریں۔ ارباز، تھینک یو سو مچ۔ نی گانے گوش کریں۔ نیا تو وتے زاریا۔ تئی وفاداریا، چو ہر کس منا بے وفائی گوشی۔ چا، چو ہر کس منا بے وفائی گوشی۔ من دنیا گوشی، وتی زہرا گوشی۔ من دنیا گوشی، وتی زہرا گوشی۔ بھائی، منا دنیا گوشی، وتی زہرا گوشی۔ اور افزا ادا نشتہ، افزا بالکل دوتکے چو نشتہ۔ ویسے من بعض اوقات گانا چل گئی، بلے ہم اور بھی ایک نام۔ Can I continue? Arbaaz بچا ممی انگلش یک ٹھاکی جا۔ کدی کدی انچو بھی کہ من بازی ویڈیو سانگ چاراں اور ویڈیو سانگ توکا جو گانا، جو ماڈل گانا جن گیا، اے نرمو کئی وتی لپسا سورینا افزا تو زانے۔ بھائی جب تو گانا جنے گڑا ایکچولی پرانے زمانگ ءَ چی بیتا گوشتگیں سنگرانا کہ گانا جب پلے بی، اصلی گانا بجاں۔ اے مسوچ کہ تی آواز چونی، بلے تی آواز ہرچی، لیکن ساؤنڈ پروف گانا مجاں۔ اے والا میوزک، اے والا لفظ تو اش بکنے۔ گوشی چا حفظہ چار، حفظہ پورا من انچو چاری، پورا من شیئر گوشگا ہیں۔ حفظہ، ترا چیے؟ نہ، ترا چیے؟ آخر کا تئی مسئلہ چیے؟ تئی مسئلہ درشان کا مرچی۔ کوئی بھی مسئلہ نہیں، مسئلہ بھی ڈائریکٹ گوشا۔ تو چیا، تو چیا گڑا من چو چارگے، تو منی ما گانا نہ جنگے، تو منی ما انجوائے نہ کنگے، مرچی انجوائے کنگے۔ کسی تو جتا پیشتا، اتنا بگو۔ انا چوشی ہبری نے، من کسے جت بھی نہ کتئی۔ تو ہستے من کائے جنتے۔ اے، ایک گانا منی فیورٹ گانا ہے، بلے بارے کجام گانے چلے اش کنی۔ نا، حفظہ منی بیسٹ فرینڈ ہے، بلے کلی اسکرین انچی، بیہائنڈ اسکرین منی بیسٹ فرینڈ ہے۔ حفظہ کدی کدی من اشتگا انچو کہ منی سر، گردن سر جو، منی کوپگے سر ایر کن، بلے چے، اور جب اسکرین آن بھی، اے منی ما ابر تک نہ کن۔ شر من دوست تک نہ با۔ اچھا، دیوانے ما گپا کنگے، حفظہ دیوانے، انچو تو بھی دیوانے مردم نے، بلے تو سہیلیانی ما چون ابر کنے، حفظہ؟ سہیلیانی گڑا میں یک دگرے گنا ابر کنے، میں یک دگرے جانے پروشی ما ابر کنے۔ ما بھی دی کالج انچو بیتگیں۔ گل شاروکا، اگر میں دیوانا شما باہر زیرگ لوٹے، اللہ ما مارا کال بکنے، اسکرین سرا نمبر ظاہر ہے۔ اور ہاں، من شمارا اڈ دے گوشا، میں یوٹیوب چینل سبسکرائب بکنے، سجے پروگرام جو استی میں یوٹیوب چینل پدا کاینتے، وشے سوبے ناما یوٹیوب چینل میں سبسکرائب بکنے تا اور وتی کمنٹس بھی دیتا پروگرام حوالہ انچے۔ ادا میں ما کالر ہمدا داری، ہمراہ داری کنی، شکیل شکور گپ کنگ لوٹی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ شکیل۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ چون ہے لیلا و لیلا گانے کمو بجن وسنین مارا را؟ لیلا، لیلا و لیلا صحیح ہے، مرچی تو منا گشتگا کہ تئی سی ڈی گٹگا ہے، مرچی تو چیا گٹگا ہے؟ من و امرو گٹ تو کدی من للبا، من و چچو۔ اے، وتی سرا کہ کے کپی مردم گوشی من و ایورا۔ من و استا، من و استا، فخر چکن چچو۔ گندے یک مردمے کورے آپا چی اود روگ لوٹگا کہ من رواں کورا پار کناں نا۔ گڑا آپا کہ بو گوشی، ہاں، چون ترا آپا بو نہ بو، ترا آپا بو نہ بو، گوشی منا آپا نہ برتا، منا وترا دیما کارے ہستے۔ اے نہ شکیل، مرچی ارو برو تو منی کل وابان چی پاد کے تو مالک ہے را مرچی ما عیبی بندہ ہو۔ ادا مالک، ادا حفظہ منی دشمن ہے، تو منی دشمن ہے۔ میں ما آرٹسٹ نی تو کا نوک جھوک کو بھی۔ اے نہ شکیل، حفظہ را ما چے گوشا؟ کمو منی تعریف بکا، حفظہ دیم پدوشی نا تعریف دے لے تو کہ تو نہ تو فری بے۔ نا، من ترا یک گپے گوشاں، مالکہ منی ہبرا گوش دار۔ ہاں۔ اے گندے خوشامد، تعریف ہما مردمے بکن دیما جو آ اے چیزے محتاج ایں۔ آ جو اے محتاج ایں۔ من محتاج ہاں۔ تعریف محتاج ہاں۔ اللہ اکبر۔ دیکھیں، شکور سوب چون کہ مرچی من نوکیں فارمیٹ کو تو شو ہے، کم میوزک شیوزک بھی بیک گراؤنڈ اللہ نے چیز کرنے۔ مرچی وش ہے، مرچی مارا بسرا نے جاڑ کہے گا۔ ہاں۔ جاڑ میں دلا در نے۔ ہر روز شپا وابا پیدا کی منیا۔ کئے؟ جاڑ، گلوکار جاڑو۔ جاڑو، ہاں، جاڑو کے بھی ایک گانے شکیل واسطہ بیک گراؤنڈ پلے کنی نا، شکیل۔ اگر نیستے وتی گنگنائے نہیں، مسئلہ ہی نہیں۔ مرچی انزار بگو، مرچی، چلو، بریک کرن، شکیل، بریک کرن، تئی واسطہ جاڑو کے سانگ ہی پیش کنی۔ مراگش اللہ بابا، باز باز منت وار تمہارا کال کو، گولی شاروک ازیر کسانی بریک کے، بریک رند پدا شمی مساڑی بھی میں گوم بیت۔